بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أعزائي التلاميذ، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نلتقي اليوم في موضوع هو نموذج لامتحان الفصل الثاني للسنوات الرابعة ابتدائي. الموضوع هو كالتالي: C'est la veille de l'Aïd el-Fitr, إنها عشية عيد الفطر. Ma grand-mère prépare les gâteaux. جدتي تحضر الحلويات. Moi je la regarde. أنا أشاهدها. Et je l'aide à ranger les gâteaux sur les plateaux. وأنا أساعدها في ترتيب الحلويات في الصينيات. Maman décore le salon. والدتي تزين الصالون avec des ballons et des fleurs multicolores. بكرات وأزهار متعددة الألوان. Le jour de l'Aïd, يوم العيد, toute la famille se rend chez la tante. جميع العائلة تزور العم أو الخالة pour lui souhaiter bonne fête. لتتمنى لها عيدا سعيدا. Les enfants sont vêtus de leurs plus beaux habits. الأطفال مرتدين ملابسهم الأكثر جمالا. Quelle magnifique journée. يا له من يوم رائع. Je suis heureuse. أنا سعيدة. Compréhension de l'écrit فهم النص. Première question, السؤال الأول. Choisis un titre au texte. اختر عنوانا للنص. La fête du مولود, عيد المولد. Un jour de fête, يوم عيد. العيد الفطر. إذا بما أن النص يتحدث عن عيد الفطر ذكر هذا في السطر الأول من النص. إذا نختار العيد الفطر كعنوان للنص. إذا le titre هو العيد الفطر. Deuxième question, سؤال الثاني. Qui prépare les gâteaux pour l'Aïd? من يحضر الحلويات للعيد؟ إذا الإجابة على هذا السؤال موجودة في السطر الأول من النص. Ma grand-mère prépare les gâteaux. إذا إنها la grand-mère. إذا نكتب c'est la grand-mère qui prépare les gâteaux. إنها الجدة التي تحضر الحلويات. Troisième question, سؤال الثالث. Relève du texte le synonyme de contente. إذا استخرج من النص مرادف contente. contente تعني فرحانة، مرادفها هو heureuse التي تعني سعيدة. إذا contente تساوي heureuse. Quatrième question, سؤال الرابع. Trouve l'antonyme de heureux. جد ضد heureux. heureux تعني سعيد وضدها هو حزين. حزين باللغة الفرنسية هو triste. إذا نكتب heureux لا تساوي triste. Cinquième question, سؤال الخامس. Sépare les groupes, فرق المجموعات. Les enfants aiment les jouets. الأطفال يحبون اللعب. إذا pour séparer les groupes de la phrase أي لتفريق مجموعة الجملة علينا أولا أن نتعرف على الفعل أي le verbe ونضع خطا فاصلا قبله. لماذا؟ لأن الفعل ينتمي إلى المجموعة الفعلية التي تسمى le groupe verbal والتي تتضمن الفعل والمفعول به أي تتضمن le verbe et le complément d'objet direct أي le COD وما قبلها تسمى المجموعة الاسمية للفاعل أي le groupe nominal sujet. Les enfants groupe nominal sujet aiment les jouets groupe verbal. Sixième question, سؤال السادس. complète au féminin أكمل في المؤنث. un gâteau délicieux كعك لذيذ. إذا délicieux est un adjectif أي صفة والصفة تتبع الموصوف. فإذا كان الموصوف مذكرا تأتي مذكرة وإذا كان الموصوف مؤنثا تأتي مؤنثة. الموصوف هنا هو un gâteau اسم مذكر وبالتالي فهي صفة مذكرة. طلب منا الآن أن نكمل بنفس الصفة مع une tarte. une tarte هي اسم مؤنث ولذلك فالصفة يجب أن تكون مؤنثة. لتحويل الصفة من المذكر إلى المؤنث علينا أن نرى نهايتها. فكل صفة تنتهي بالE UX في المذكر علينا أن نحذف الإكس ونستبدله بالSE في المؤنث فتعطينا délicieuse. une tarte délicieuse كعكة لذيذة. un homme sportif رجل رياضي. sportif هو un adjectif masculin أي صفة مذكرة لأن الموصوف هو اسم مذكر. un homme رجل. طلب منا أن نكمل بنفس الصفة مع une femme أي امرأة. إذا كل صفة تنتهي بالF في المذكر علينا أن نستبدلها بالVE في المؤنث فتعطينا sportive. une femme sportive أي امرأة رياضية. Septième question, سؤال السابع. conjugue au présent صرف في الحاضر. les enfants aimaient les bonbons. كما نلاحظ أن le verbe aimer كتب entre parenthèses أي بين قوسين
ونهايته هي ER، مما يعني أنه فعل غير مصرف. طلب منا أن نصرفه مع le sujet أو الفاعل les enfants. لنرى كيف يصرف الverbe aimer au présent. إذا الأحرف IM هي le radical والحرفين ER هي la terminaison. إذا هنا نحتفظ بالو radical مع جميع الضمائر، والحرفين ER نستبدلهما بلي terminaisons تاع les verbes du premier groupe au présent. هنا je حذفنا ال E نتاعو وحطينا في مكانها l'apostrophe لأنه الفيرب يبدأ بفويال. إذا نقول j'aime eux, tu aimes ES, il, elle aime eux, nous aimons أو nous aimons ONS, vous aimez أو vous aimez EZ, il avec S, elle avec S, M, ENT. الآن يجب أن نعرف أيضا أن الأسماء تعوض بضمائر الغائب، فإذا كان الفاعل هو مفرد مذكر نعوضه بإيل، وإذا كان الفاعل مفرد مؤنث نعوضه بآل، وإذا كان جمع مذكر نعوضه بإل avec S، وإذا كان جمع مؤنث نعوضه بإل avec S. إذا هنا عندنا les enfants الأطفال نعوض الأطفال بإل avec S أي هم. la terminaison تاع le verbe مع إل avec S هي ENT. إذا نقول les enfants aiment ENT les bonbons أي الأطفال يحبون الحلوى. لدينا هنا maman décorer le gâteau. إذا le verbe décorer هو فعل أيضا من المجموعة الأولى يصرف كالفعل aimer. إذا لنرى كيف يصرف الفيرب ديكوري au présent. إذا احتفظنا بالو راديكال استبدلنا لا تيرمينيزون تاع الانفينيتيف مع لي تيرمينيزون تاع لي فيرب دو بروميير جروب au présent. الأو أيضا تاع جو هنا بقي. لماذا؟ لأنه الفعل يبدأ بإن كونسون اللي هي دي. إذا لنقرأ je décore eux, tu décores ES, il, elle décore eux, nous décorons ONS, vous décorez EZ, il avec S, elle avec S décore ENT. إذا هنا لدينا maman نعوض maman بإل أي هي. لا تيرمينيزون تاع لو فيرب مع إل هي أو. إذا نقول maman décore eux le gâteau أي والدتي تزين الكعك. Production écrite الوضعية complète par أكمل ب délicieux, heureux, عيد الأضحى 9. C'est la fête de l'Aïd al-Adha. إنه عيد الأضحى. Papa nous achète le mouton. والدي يشتري لنا الكبشة et des habits neufs وملابس جديدة. Maman fait le nettoyage de la maison. والدتي تقوم بتنظيف البيت. Décore le salon. تزين الصالون et prépare des gâteaux délicieux. وتحضر حلويات لذيذة. Nous sommes très heureux. نحن جد سعداء. وبهذا أعزائي التلاميذ أكون قد وصلت إلى نهاية هذا الموضوع. أتمنى أن أكون قد أفدتكم، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.